Hello, Muhammad. Assalamu alaikum. Wa alaikum salam. Quad ichugu isana shawadan til shugusun bawa kudewat ani rada berhenti ikir suit hukumat usar basanak. Tuna salamun our theater al damir al rohar shugudu amanat al darak al wishuna chura al majid khachal sohukara of spectacle da wow al moon. Hanji book ilan hudochi da hamak up It's also beating. The kids are here beating, and the kids are also beating. The kids are here beating. Assalamu alaikum, khiriyal ma'arwal. Tibot lmugo, njoda girek, rakasko barkize, isanat adi sholiv gib kudia bayram, tushmanastat adin ser khalqal, berhin li besora qoich gible maigi. Isana kudia data bugo sakultan tle shugo son tubai, berhin li bosun khadob. Hebugo tsak pashmana, tsak rak ghanz uleb, تاريخ ياب كتر هذا الوقت أماج نتلر حكومة تلو خلق تلو قلعب زحمتها عقوبة قلت شراب نجيتا ها بريداتش الزيغة تبولا هدول زبي رغدا جوار الواس هزي خوب الخلار زي خبر هيج زي هزو الواس هلا زي والخيم هلا زي خلقه اونيب زمان قصيت الدهر رلاه زي تينج أرل قويزخ عدمه هب عمره شهران خكره شو بالجوين دل قلال دانج على عمير شو حلا نشيك أو إنسان استسا شقله هنا رك حالي خليل بيخلا كيب قول عمره يلدن يشيدا هب نكر عمره يسو رعد كينيجي يعني كي بيتسن جيت سهب باشمانب قريدا بعمره يسو عمر ولد سواد أثره نتير خلقه شاعر عبد المجيد خشال واس خارب بيسل دت أسن كلام أنكم جوجو عبد المجيد جيم رغدع خال في هبورو رغنز ويت سلوش عبيد جواجون هبطلع برغل كلمة بزول حقة الأمير السارين الأمير الأسار الأمير بيسة بقوان خب جين دكو بيخيج أو جين دكو خاج أو جين دكو أنتيج أو محمد خوب اون گونگرسون مخشلی دن آثار هبول قاعده است کی نگو جانی بیسون گرو گو قاطی باچ اونی بیچو هدینا گو کن منال چورا محمد سلیمانو هدینا گرو کن عمی عمیرا شیب هبول دیو بطل مگو محمد دوتا ابرال دستان هب امانت پیسال دستان راک علی شویز بیزه تو عبدون ماجی دت سبیت عملی بو کرب سورات راس کیه چو گو جقانی تلعدینان رود سراب زوبگی زودور خوخالگی معرض عیجی عرق ویکی اخته هلوگی هوتی لالگی عدودی چند جدورگو معاشه تابلوک ارنی شر خلق اوت آدیباج ارب کدیا وات آنیا راه بالا بالا حالی هدود زبی باج آنها بالا راه تک اوتیچ اگو سلام تیچ اگو سایق و توشمان از خوبال چک ما باز نشر ابیل برات بگو میرخونیب اخ بزول برد تابی شد بزرگو سیمال از اول بزول باق آل کن روگو تا باق آبیری بگو خلق آل دبیگون باق اب اورغل بگو ریک ایدا ریشتون شیب بلی وات سال تا زحمت بگو جاق وات آن اصلی طول بگو خلق اصلی تا دی باج عرب قو معرول تا به هر چی لیل دا حکیز بگو هی بصورت سی بیچه زولی بگو عبد المجید سد دل قویز دا دو بالا ها قویز دا تو خزد رخون محمد نو خزد اون چینچو دور عالف ما عوگی بات سون بات کو نختت اريد اولوك ارا جوتو روسال واسال اولبول اومومول يقات احل كوج اول هارات را اولي بيجو يقات احل كوج اول هارات را اولي بيجو اولو قباز ريك ارا چويزول تارق ايغوريب چارميل خيرال تورباز زورميل قواقواي قولول ساز توتاقي تلولي بيجو تلول غوغاي غوروني راغدي اونيل بيخينال اريد ايزرو چابي او خزدي راخونوغو نو خزدار یشت اونوگو تارال خواه لگو علو قبض اول بوده ابرال دا قوچولی لگو کانشون
بیرالگون قلتیک نجوی خرابی خرازه چوارل زنال زوبالاز داد اختوراب تاد الابراب روسو تال درات خان اموموز رید ترال بقدا خورزال ری خابیگی لخبیگی خوادرب چپقی سخمق سردوشیک بس کنی جق بالا هرب ایگو بیر کت بی تو تادا خوارب تو لحظاد تو براب خوال تو گهودول هیچ ایلان شروع نبراب کلام کی دگو خیسی لرین تو تازه هدراب ها هدینان آنواسال از کارز ده پول کاز ده ایبل ابرات تونی زه هتلو ناموس تونی زه اول بود سه کاکل رانا هل خخ رو قرو سینه بعد کو سبب خوانا خالدست زهل تونی زه اون گونگو سونی محمد آن رقده تو تو رو قصد ایک ایو دارن جرس تو اون قوچه تو کزا مشوان حسابه بیم شونی که دادوست ایو کینا پاش مطل کینا قاری تو چلای بلا امون ازو بی خولش ابل اصلا خاصیب اصول گیت سات سبیت چه زولیو گیه عدن رو زچه قو ازو عقاس لی تو خون قبیل هلده هدینم چه هم رو قبو کمو گیم محمد چه هم قیزم مو کمو گیم جا قد بلاه هی تاریخ هیبت اماج نیتلر ناسل بازده کچون تیزری قرابو گیش برسیم بو گیش نیتلی چه را قونسنگی قلال گی گرون جیو اینی لنگی ابن گوری تل اونی اوک ارو اونی اوک انا ادا برچ تو بازه میزی احون راچون شیوه لی محمد بیخیناز معدسا یرغ باق خولی بگو الله قدسان چویال رو قورا چونه لگو رو چباز بیخینازه خول جل قچال لگو خیریال رو سبازه واتسازه واسالازه رو سال کروق بیجارا برا کتاب چدیل ماه چام نخواد تیبیت ارال حال هیت ارال قوات ازده توخی رعال دی راق خون عسینال تیمالاتسا چام نخواد نخ بیت ارا جدرگو و مموزه البوز بات سادا معو بات سونی بگو بات کو سودوز بو حلیب کرین کرتینات بگو بخچون نخبیت اگی نجوه نجر وات سالگون واسال سفر شیک آبات اگی نجر لبالال لچنول خدا محمد سوگ ابز بات ابرو معار لازول رغده چی این چیف رغده چی خوچ روسو ایچو هیدن گی نجور بو روسو تلگیرات لچامل ایچو دهل روک اینچو محمد دهل روک اینچو نجر دا هیت اینا میخل دا دو رغده سر سلوخون خودون حال کستیل از دا چنگی هانس بوز ده کارال خیرال چه اتسا بیتسون انداب دوز خواد ایراق کلان اویل تارال تانچال اچکا بزل گخون دوز رو قوری تارال کاخت ازول دوز صدخ روک ارازول سلوخون چوان تادی واقعینی کولارو چی است تاد کاران ده حیط اگی چون تادی توشمان است تادی اون لوک ارال خوشم هبول لوک ارال هل قویزول هل راغازول را غانت اولیو جاق اگی دیده تسیبه او گهب محمد دون غدی نبجویل درس دون روحون سارو چوگ دیب چور خود بیدور بیسون بگو خوب خوب ایت اینی بطور جو گرونی قوات ایبا چونارین عبی بگو اموموزو اما دیل خوب بگی میخواد دیت سو قوات ایب تلیچگو ناسل بازی تلیچگو جانیم گی بخچون حکیزی کولی هیچو بیتسین چگو تیز کولی بیچو چو تو چیز خوصول ارغیل حبولی بیچو کار هیچو نیتلس ارخ خوب بیت اون آم بگو دو شعیر است ارال دی نیتلس تو من کریت شنا نی باج اونی سنت عرج عرض ریت چیزه بگی لامون یا الله محمد راغول خیلی تجیگی خیلی مال از دول بوده هم تا از محمد تبجو بگو حالی که تبجو بگو راغ بگو سحر هنی بیر هر قیزی بیه ولی خورا بیر هنی بیه ولی اما الله از نیت اونون تایگی جا که قاضیش زنگی ترال عادی نقی خونگی خا هم راغول خیلی تا از محمد تبجو بگو محمد شود خیر محمد ها ابز وقت موت اس حمزات لب آن تو که داره سنت لو واسه و کار لو با حرز لام و نکت س و کج کی بیچاره هم مثل مار روزی ابا کار جمال دین و صاحب لیشک و کج بود با Thank you.
Kletsa çok bay bir kişinin Rasul Hamza dostluğu ana da bunlar şu Abdülmanap Muhammed Zeyd Avrupa keç bu da salibat olgu. Top simfiro polalda bu gamma bxob an bu urus asu çu avar asu. Xabade ikhetun bu go çarmil tank çangit tuşman asu bet etçint arab. Marmar hiç oyalda kuhan rugu tsaral tsadula uas asu nitirak azit salizeri çante. Hel tuş babatsa tsali zelichanti hel tutul sabas da buk ana udiya krimatlu e awaqalt ehal tuduzruk ana bisun et ina su qogo somugi qoloshu go bisu kudiya uge singo ozol kina go wa khala hab saat hab zahidi da harbura ura brat buk inrak aldam ahwala zul tashi tohor rasashi jige has ba ichi do hab batayas hedin khana rasulitsa inshallah muhammad walla buk ana shukanigi شعر ویل پایزیل چنگی چه سلطار چنگی قسمت چنگی سرعت نشکل بوسم بچه نه ایل در جانب کنول دادم یکی زاویه لغو سالول میخواد تو گیم محمد های های نجور گروسل بعد اتی شیف شیب بروسل دل اوچی تل زباد گیم مطلع نجور تا دل چه حیز دستم حذا بیلیت علاب ها بیلیت دوست دبی خراب خوز احمد هتل خوز تاریخ هتل خوز خود چرا قوی هتل خوز دانچ قوی هتل حق هتل بی تین ها بیلیت دوست دیچ قبل میخوای نابو هم زمان دان دیکون سبز سبز کی زمان دا کوتاه خب واجنه بک آنها دیو آن را ولش بک آن محمد بک آن تو سال تیزاو رغبت آن انگار نازل قبول می‌شود. با عرال چی تلگی استول داد ادريقون آتینگیت اول خواهد ابیگیش هنر عدور گلوق اینارون کنچولر سنجی ها مدال اوردنال گندورا استول دنقا سنجی عسین چی مگه تیر رقون هزی آحلوق آلو کوچل هزی هبلوق آلو ریکلگی هنجیل آمن رتلان دریخ خراو تور تلکینی گنن هزو خبل آلگی هلگی هزو خیمه گی نسل بگیری خرمار الله هدی نیلش که آروق آلو حتی عروش خازو عمر کلم آره ایل عمر آگ ادکولی بو شیوا ولی محمد خرم محمد من عمر باق آد شورت شیوا و من عمر غرور و گه حدیش خدو صورا هاشو هنچی بوگیش صوت یا هدی نب تعلق پویت صورا هدی نب تو کیچ هدی نب وقت آن را گول آخات شاید ده بود ابساتال دا دیکن زدیم محمد دو زمان ال دا شیب کیچ بک اسهر بک تاق غسل اهلوی ال دهور کب گی بان عنکی زگی عنک کن تالی زگی تالون عالب علاری رق گی بالاهون غلط آگید اس قوان کچ اگ ات آن دروس کو قط ایباد اونان چو چو از قلان زکاتین آمون قب دوباره اصلا پرویتیل سولسن هب داده باج اینی بگوید آره هستی دوتا پیس قای هستی دوتا پایم قای قدین آبیج اونا نگی قدرت حول ماست الله شنگی بگو اونا نگو تبی تبی هنچه قدین شو هیچ کت خا هنچه او این دید اخال گرا خلیو گو چو چرو کی شاعر گو که انسو تو واسس قان واسس انسو قان هاگب سو جانی سر جدور گو تو نفسی ابراق یک قطیم کنگورن انتوکاب اتینن اوشی نشد خلق اصل نشد اسمات اصل حق اصل تیج قلی چه امیر گوش خم حمد هیچ خا اخلاق گو آب گی خا ابرا قول تیمال دگی جقاد امیر گو دیاب اینترس هیچ خلق اصلی لنجی آبون هیچ اینلنجی آبون خلق اصلی بگو اینترس ایب خا
ама гоц хабули хечо хечо эл цинги азил цинги го куди яб цинги осу ургел хечо ама годиноцо праздника байрамал харуле михат хал рачуна цинги джиндир бугила каси кван радал сара кван цин шугумитат кван жоги босу жири чалет сере жулоцо цалила хаб цалила тот цалила со чантин сам кун кагат кала цу итне брашура кала ама унгу унгу сун хадал мунал чурев Абдул Мужидица Хачаловас Кинигин, Мухаммад Сулеймановас Кинигин, Адаса Хамзадица Кинигин, Сугицуги Деза Адинан, Ханджир Унго Унго Сунрак Унрак Унтун, Асул Хак Асул Хуалил Чай, Ханджир Хечу, Хеч Ибак Хеч Ибхин Хеда Бихху Люби Богу, Хеб Цалу Люби Хечу, Хеч Удев Ургал Гехечу, Ай Унго Унго Цутаб Ушку Цабун Хеб Хот Адишара Мехал, Цуясина Слимал Цереги Ракун, Ценги Цализит Амун Гуру, Не Тока Бихлу Ургал Гучи Хечу, Кимука Наниге Цугеги Сарин Ботли Мугам Ахмад Цализи, Бекерули Чучана. Чулар ход ура бадин. Адук арау, рек арау, шапун анарат лоте. Шарап кадар таларо, косарам нух таларо. Кисматар инсана се, о хокм код улив код. Кадани занич ач эб, чухизабун цар куач эб. Хабатхуна муэрулуас, мусрутун шинелги бан. Сабок онаб кахтида, сабгу бухараб, рай. Бахарчи адин, خانین، هلی آخره روحل. ریک ادغیستانال دا عودن ابو ریاض. ابلاسو بیرت س بحر ما عطونا. بحر گویک آنگی کیگو هستو غلدا. غد حلو رب عدین عزوت س کرلین قانا. اون کنگوگی شیب رسول جورجی باتیل محمد دون معروف شوار بود آلت جدیده هزی هرور آل پامیت نیکال گری خانه پامیت نیکال زده زود سر آل قوان رو گو ادروس سینچ از وگه قوام گو تینگی ادروس سون خوار از وگه رو گو تینگی بک آنیگی کی مک آن آنیگی قول قو بریک ال بوح گی تینگی غزی ول هابل اداب گی تینگی غزی تلی لوق آل سری عدی نشاب قتل گی جقاد هیچ خم محمد جقاد بات ایم جلت روس سون مگو خالق صاد بالل دیت سبب صنط را باز لغوندات اد ریخ خوش را کینگینان خاپول لب شل جویت لگرن اورگل بیهچ اگو تاک ابجویت لو ابجویهچ ابز ازی بود کنه نگی بود کیچ اونی که محمد هدیم بگو خا شیوا بله هنچ صد در دنام اولم اولم خیر خیر محمد و من هفت سال تا امیروک آن سو آوار مات اصلی لحن دوران پرداخت شد خوزو بچونه ویدوشیشون دیدم من ویدوشی و حالا نمودن بود. هنچه ده بک آن محمد دخولیگو ملیاتی نه بون پریداچه بک آن تیتا هبوله اونی زعم خلق قصو سیکا سیکا سی تولل برکالا بگیروک آن سیکا بریک ارزی سیگی زایر هبوله بک آن غوری راچینی بود کرد چه گیت آق عمل تولیک آن تنگی جال آحین جال راچین شدر اونتی بگین خلق قصو اونتی بگین بیتی نبود مگیلنگی آبون تور خوسته گو قوت آن خراب. هنچه قوت اصل علاشی بلند آمون دید سگو گیت سخولان دید گو گیت خلاران قوته و قوت از خا تینگی صدا پریدی و هبلی لقوته لنج آبون قدم تانا قدم تارا دست نخرو گیت شانه خم حمد. وو پریدا شدی سابل هب و دو سابل انتیل. انتیل دبوق. آن اتلاف معارض. معارض. نورادین چنگ نخس معمر رای اون از ذهب بوق آن پریدا شمارو ل آوار مات. اما ولدا سدودا سا مستحق اوشی شیو گه بیت سب و هم صالی دیگه سب و هم بیت دیگه محمد من هدین بغل احولش بیت چند دیروز دو بلایا دیروز محمد خور بیت ولا خور خناس عکا بیت ولا چجیل تو خلا غصی کوچ خلا و قیدش گیت کوچ ایگی مستحق و قدر خناس استرس شیب با جیل خل اخلوگو شیب با جو جنده جنده ریق عرب هبولا انسانس جندیر مخشیل داره قرب جندیر هنار داره قرب خب توی از آمگو حنشی داری قرار با کلیم بین آمون جقاد و خروقان کهچ قاضیت لونو قداقان که و پیس قاضیت لونو توی او جندیل کو گوریب جو حبیزه تلون لعدم الهورتور امیر آلوگو محمد منو گو سلامت او چی تو دیر پلیمیانی کو گو تو کو تکاو تکاو پیلا تو واچه و سنال ده احزیو چنتی او خالقال در احزیو سیلی آمون راچ اون از کوره اگر دکل سن و طلرو یا هرکس گرو یا جگرو قاچاق ات انها دب سو جوهر رو چی واچ اونات سیخه هنچی از اون مراد بو خو ویخ کی زوی رای زوی
хахале хагаб жани сабуге хагаб унти хагаб ахлу гури чай хорторги тлун хамнитлер хунар хамнитлер рухия бичети хамнитлер буге кадру кимат хизабулим хамал трак унти чу хутули бечу конечу вал авдиш ханиш карал намун коли бу Един бугу ханим ги ха. Оле го бабуле чаи. Гоб ахло ешло чаи горогу. Бат еб ахло ги букон. Хореша не отлок колу се. Се бат ел чаи. Ага де кайц ми холари чаи. Хаба то кот ол суба со хане химон. Телет лан жо сулди да бит арбитсун фамилия талабу. Остал олок хаби рака кат ире. Вот ане врагде ворки шухини. Олой барчуа олил алвасал. Сенге нэкэт ади кобач умгила мутага нэкэт бугут элтадер хабура сенге о хомэтлик ила элет эбросу лет олго олохан сидержани арабила а титрам кана мухамад трам кана ида мухамад эле дин мана бу кулару лона кале манди сенге тоба цер буген ану анг бугила кожо кабаза култ аллах хозам мугам кена узо цобила мцоби хора зодолукна цоби кирукна эле Anjir fanagram malı ama haga denip şubro. Çıkma hemen tabii. Çok kuhap balahar mı kapı diye vat anne bravo ha şiba çok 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 bir de ha pesem spitilete ya onun da şu son da böyle. Hiç o çok hadir ki bu hiç. Hangi? Şu kudar mı? Oh. Yani çok. Motski hadu. Motski hadu ki kud mu gu etli. Ata gu keç bakan kuarınlar kolu gu bat sohan hamun hadin dandetli hep keç bakan ni kuadı cugun etler. Ramazan matkı bugün bu hep kış bakan koruyan geç. Hayat onu diye o bak tan dedi. Hangi hakap so hep acaba so onu teşki. Kalbi o hakkında o bak adı tan dedi. O gel ağadı ne bütün şab korona virüs ile ama hafı aşkı. Bu halki bu. So da so adamı zorak alğant itar ucu şağat koyuldu janib. Co agorik eşli bitişam gu ahab. Agor çünkü sorolib havasır gu. Co ezin amın kudya uğrayal gu avulu ve co. Сенги салыру шиб асабиле ил хама цу бач ана хаа цу хотлосу губак кун хал жал хаа ама ла цуни ги хани шуги ги Аллах си бани бе то себе нижер умумуз Аллах ал барок хот ади хум гиле цу хабал ал нижер хола го ваба ал унту росу са куатир гурал дура го хун дура го хотала Аллах Анжи Аллахас бач инз хумма цу Амин Амин Ахмад Амин бач унгеги диру до бач унгеги Цугиги Махмад, Абрагул Талул, Аб Кудеват Ани Абрагул, Дол Адамал Рак Али Шизариал, Дол Кочон Гуд Эхи Оло, Абдул Мажиди Самнал Чурас Накиги, Рак Али Шизариал, Ботл Мугодос Кхараб, Сарин, Дозул Махмад, Жив Жива Сул, Рук Ана Рук Зал. Вижарал, Рос Хаби Хенеб Кхай Кхай. Харура Михалда, Ахарал Царал, Умумузул, Рос Он Дозиет Лурал. Дозул Жив Жива Сул, Ик Ана Эбель, Абурайяс, яги ячуре шади. Химал дол халилги, дол халарилги, цоцо дол инилде урхир шуралги. Рук ана хеч одол. Чуана, рук ана. Рук оре рач ана пашман ал кахтал. Ухун хухел бичан, бухун маут ун. Рак, рак ас удана, дол хуяз даниш. Дозул хабалазда хер урчин шана. Удоби хан, راتلو گوهد انسانا هل دا صدق نشر اورغل ده سنا اون طول روگ ارال راگ او ساخ سنا سانال هرطور این گون هنج شیب دوزول هنر کوچینیش نتلی دا کولیب نتلی دا کلا دازول عیبوت سو گوریب آدم ازول راقل خبر شایینچ اب ابو گه سبیگو راقلو عانیلان هتلو قرال راگ او ساخ سنیل هجین Салдатал хун арал вац васал россал русине ратилене ругин ручави. Дозулт охил тарал кахтазде кулун, канхи сарал улбу ругин жегиги. Инсул пикрабаз да ругин бесталал. Васазул ургалих ругин храби. Хириел. Харула шиба майлда. Шадузул хабади зияратали. Нужару ко бертин буге койлда. Тецобак чобугу. Дозул бугилян. Diyebat inan, çok sunigi nişer hak aldı hebrak aldı gişeze. Senge karamakal, titit ino bayram al harungi. Hezul naslavi da tsebegi, rosta da tsebegi, jamaat al da tsebegi. Herrak aldı gişeze rizigi. Hezye dua habu izigi. Kulu alhamd sali izigi. Hezul khabat inigi. Senge ku arabjo, judatsa bih arabjo havi izigi. Şaguru gu hebugu, tsak
დიგოგი რიკეფა შმანა აკ ქუთაკალდა ჩანგიჩე სულ ბადი მახოლე ჰებრაულ თემა ბოჯედი დარაკრაკას კო აბული ჯუგედი წებ დირგი უმუმულ ჰენი რაღდა ჭანა რაღდას რუს წერალ გირუკანა ამა ქიმუკანა ნიგი ჰიტინგუ დირჰე ბიცუნ რაუნ დირ ხუყარბრაკ უნგონგო სონგი ჰენი ბიტინემგუ აბულარის ხაიორბუ კარბალ და ხარი ხოტულინ აუნ ებ ხოტმუ ჰელტიცე დირგორი კეთბუ კარბჯო ყვატი ზაირ ჰავნა დირგო ფიქრები ალას ნუჯეიგი ხალათაბ უმრუ გიტლიგი ნუჯორუ ყალდიგი ნუჯორ აჰლილ და ბარაკატგი ლეიგი ალას ნუშ ქირი ანიგი ქირიშ ანიგი ნუხბიტ უნუჯო ნუჯორ გასტე ნუჯორ ყაულერ ყორი გრაჩინი ყამბათიგი რაღულ ყახლი ლაგეგი ჰიმალას და ულბუზ და ამინ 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 ხირიალ მაარულა ბარკალა ანი კარალუ